اور مسئلے ہݨ میں چند نال دے نال سݨدا۔ روزہ انج عبادت ہے، تراویح انج ہے، نماز انج ہے۔ اے ڳانڈھویاں عبادتاں نہیں، ہک ٻئے نال مشروط نہیں۔ ہک او ہے، مسافر ہا یا بیمار ہا، تراویح نہیں پڑھ سڳیا، وݙے ویلے، سحری دے ویلے ٹھیک ٹھاک تھی ہے، روزہ رکھے۔ ٻیا او ہے، روزہ نہیں رکھ سڳدا، بیمار ہے، بھاویں کرسی تے ٻاہوے، بھاویں چوکڑی پلتھی مار کے قرآن ہی سݨے، تراویح 20 رکعت پڑھے، بھاویں اشارے نال ہی، کوئی چھٹی کہیں ݙتی ہے؟ ڳالھ کوں سمجھی ٻیٹھے وے؟ نماز الگ ہے، روزہ الگ ہے، تراویح۔ ہک عبادت نہیں کر سڳیا، ٻئی دا موقع ہے، اوکوں آوݨ ݙے۔ ٻئی نصیب نہیں تھی۔ مثلاً ہک بندہ بے نمازی ہے، ڄاݨ کے نماز نہیں پڑھدا یا اوکوں آندی نہیں، لیکن روزہ او رکھ سڳدے، جو وݙے ویلے کول گھن کے مغرب تک ترائے چیزیں کوں چھوڑ ݙے، ہیندا ناں روزہ ہے۔ سحری دے ٹائم کولوں گھن کے مغرب تک کتنے چیزیں کولوں ہٹ ونڄ؟ جنسی معاملات کولوں ہٹ ونڄ، جنس والے معاملات کولوں ہٹ ونڄ، کھاوݨ دے چیزیں کولوں ہٹ ونڄ، پیوݨ دے چیزیں کولوں پوہلا تھی ونڄ۔ بس ہیندا ناں روزہ ہے۔ نیت ہی ہووے، اونویں بندہ بیمار چھیر بن لاتا رہوے، روزہ نہیں بݨدا۔ ڳالھ کوں سمجھ وے، کتنا چیزیں کولوں دور تھی ونڄے بندہ؟ جنسی معاملات، شادی شدہ سمجھدے پئے وے، جنسی معاملات کولوں دور رہ ونڄݨا، کھاوݨ تے پیوݨ تے چیزیں کولوں پرہیز کرݨا، انہیں ترائے چیزیں کولوں رک ونڄݨ دا ناں روزہ ہے۔ سحری کولوں گھن کے افطاری تک اے ترائے چیزیں کولوں ہٹ ونڄ، بس روزہ تیرا واہ واہ ہے۔ نماز نہیں پڑھدا یا کہیں کوں نہیں آندی، او ہک الگ اوندی عدالت لڳسی، لیکن روزہ بالکل ٹھیک ہے، ترائے چیزیں کولوں پوہلا رہ ونڄے۔ ڳالھ کوں سمجھے وے؟ نماز انج ہے، تراویح انج ہے، روزہ۔ ٻئی ڳالھ ہے، روزے دار کوں اجازت ہے سرمہ پا سڳدے۔ اوکوں اجازت ہے، او تیل وی لا سڳدے، رگڑا وی، مالش وی تے نال مہندی وی لا سڳدے۔ روزے دار کوں اجازت ہے، او مسواک وی کر سڳدے۔ اے درخت آلا مساگ نا، اے سمجھائے، کجھ ریسی ہے نا۔ کم عورتیں دا والا ٹھمکائی ودے ہوندے۔ نہیں سمجھا میرے خیال ہے، کجھ ہے نا، انہیں کوں ریس بڑی ہے، تھی جوان تے والا ٻکل ماری ودا ہوندے۔ چلو ݙاڑھی تے اوویں کہنی، ݙو لیکے مچھیں دے تے رکھ کے ڈھیر ابال ہے کہ اوں ݙوجھے خانے چ ویندے ہی۔ ناراض نہ تھیوو، تہاݙی ڳالھ ہی کہہ رہے۔ جوان ہی جوان بݨ کے رہے۔ پہلے تاں ایکوں آوݨ ݙے۔ اصلوں حال ایندے تے دل نہیں ٻدھیندا، چلو ݙو چار داݨے اے تاں ہوون، پتہ لڳے جوان ودے، مرے اݙے کنے مردے ہی۔ جیڑھا ݙوہائیں پاسوں چھلواوے، مچھواوے تے گولڈن بݨ کے ٻاہوے، انہیں دا کیا روح ہے؟ جو درخواست ݙتی آویں جو میکوں اوں خانے وچ پا چھوڑ، جو میں ٻال ڄݨنے ہن۔ اے مرے۔ رُس تے نہ پوو، تہاݙی ڳالھ ہی کہنی۔ سمجھیے، ہݨ حدیث ہے کہ لعن اللہ المشبہین من الرجال بالنساء والمشبہات من النساء بالرجال۔ نبی سائیں دا فرمان ہے، جوان تھی کے ٹور عورتیں نے ٹرے تاں لعنت ہے۔ عورت تھی کے دھج وج جوانیں والی رکھے تاں لعنت ہے۔ عورت تھی کے جتی جوان دی پاوے تاں لعنت ہے۔ جوان تھی کے جتی عورت دی پاوے تاں لعنت ہے۔ جو رب تیکوں جیڑھے خانے جیڑھے کہ اتھاں راضی کیوں کائنی، اُݙے کیوں وینے؟ ڳالھ کوں سمجھ ڳئے وے؟ یعنی جوان ہی تاں جوان والے خانے چا۔ نہیں سمجھا ڳالھ کوں؟ اساں ہݨ اساں اتھے ٻیٹھے نا، ہݨ کوئی عورت کلمہ پڑھدی آوے قل خوانی تے سارے مجمع چا ٻاہوے، اوکوں ٹھاندی ہے؟ ہووے جوان سمجھدار تے عورتیں والے مجمع چ ونڄ ٻاہوے قل خوانی تے نہیں ٹھاندی، مناسب ہی کوئی نہیں۔ ایویں جیں ویلے جوان ہی تے جوان کی وجہ ہے؟ اے مس مس تے مݨ مݨ تے مطلب کھس کھس تے ایویں ٻکلاں مار کے تے ایویں پتہ لڳے جو کنواری پئی ویندی، مرد ہی جوان بݨ کے رہ بندہ دا پترا، پتہ لڳے حضور دا نوکر ودے تھیا۔ تہاݙی ڳالھ نہیں، آپ تاں ماشاءاللہ پڳوں دستار والے وی ٻیٹھے وے۔ اچھا، ڳالھ چلی پئی ہے جو اے تراویح، نماز، روزہ، یعنی تراویح، نماز، روزہ انج عبادتاں، سرمے نال، تیل نال، مہندی نال، مالش نال، رگڑے نال روزہ۔ اے مساگ، میں ڳالھ چلی مساگ کولو، تیرے واسطے مسواگ ہے۔ ݙندواݨا آہدے یا مسواگ آہدے نا۔ نبی سائیں فرمائے، تفضل الصلاۃ التی یستاک لہا علی الصلاۃ التی لا یستاک لہا۔ نبی سائیں دا فرمان ݙسیندے، مسواگ کر، وضو بݨا، ول مصلے تے آ، پڑھسیں ہک، لکھیسی 70، برکت ایندی ہے۔ اے کوئی میں کاٹھی نہ سمجھ، ایندی ہک نسبت ہے پاک رسول دے مسواک نال۔ تے اوں مسواک کوں نسبت ہے محبوب دے نورانی ہتھ نال، ول اوکوں نسبت ہے محبوب دے نورانی تھوݙے نال، محبوب دے نورانی ݙندے مبارک نال۔ ہوندی وجہ کولوں ہݨ ایندے وچ وی برکت آ ڳئی ہے جو مسواک کر کے وضو بݨا کے نماز پڑھو، پڑھسو ہک، لکھیسی، الاؤ چا، 70۔ اے ولا ٻئے دے درخت دا ٻوٹا نہ کڈھائے، یا اپݨا ہووے یا مُل گھن گھنائے۔ کدھے آندے ونڄے لڑے ٻئے دے کڑکائی آؤ۔ نہیں میں سمجھا، 70 بݨاویں تے اݙوں ٻئے دا چٹ کیتی آویں۔ ہاں، اگر کوئی آکھ ݙیوے میاں کھلی چھٹی ہے، اے درخت جتنے ہن مسواک دی میرے طرفوں اجازت ہے، تاکہ ثواب میکوں مل پووے۔ سمجھو، اے وݙی خرید کیتی ودے جو ہر 70 اچ ایندا حصہ شامل ہے پیا۔ اے کجھ جٹ ولا سخی ہوندن تے کجھ اصل ایویں کڑوس تے کنجوس تے خرسیل، او دانے کوں ولا دوائی لیسن جیڑھا پکھی کھاندا ہووے، ڈھاندا ہووے۔ اے تیرے سامݨے ٻچے مرنن تیرے۔ آکھ سڳدے ہیں اساں، جیڑھا ایں پھڑکاوے مرغیں پکھیں کوں، او کوئی جٹ ہے، او تاں کوئی بلا دا پتر ہے پیا۔ تھیوے نہ تھیوے پریں کر، پر دوائی لا کے نہ ساڑ، جو پکھی کتھوں ٹر رہے، ربا ٹکر ودا ڳولے نہ اتھائیں مر ونڄے، اوں دھاں نہیں کرݨی، ربا چنڳا ٹکر کھوائی جو جند گھن گھدی۔ ناراض نہ تھیسو، ڳالھیں ہن نہیں میں کھریاں، اور تساں کھرے لوگ ہیوے، سچ الیندے وے نا سئیں۔ تھیوے تے بھاویں نہ تھیوے، کریں دوائی نہ لاویں۔ ورنہ جتنے پکھی او شودے ٹکر ودے ڳولن، انہیں کوں کیا پتہ کہیں دی ہے، او یکا یار دا فرش ہونا ہے۔ او جیڑھے درخت آ ٻہون، پکھی کوں توں ہٹا نہیں سڳدا۔ او جیڑھے کھیت اچ ونڄن، ہاں، مطلب اے چولے پھسا کھڑا، اپݨے طرفوں اݙار سڳدیں، لیکن جیڑھا ٹکر دی ڳول اچ ہے، اوکوں دوائی اچ مار نہ۔ آخر اوندی آہ دھاڑ ہی تاں کتھائیں ویسی۔